واغفر لنا وارحمنا أنت مولانا انصرنا قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد وقل مرحوم کرو احسان کو جزا دے قوم فن سے زندگی کو بڑا دین اہل محترم دے اچھا ہے ستواری کی رحمت سے بڑا حاضر مجنا آمین مہاجنا مشاہدنا آمین عشائنا